اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ سب توں پہلے بزم شرر دی پوری ٹیم دی میں شکر گزار ہاں، اور خصوصاً اپݨے بھرا حاجی شبیر صاحب دی، جنہاں میکوں انڳل پکڑ کے بزم شرر دے وچ گھن آئن تے میرے سارے پتھاری دے بھراواں نال ملائے نے۔ اور جناب صاحب صدر دی اجازت نال اپݨی گفتگو کوں اڳتے ودھیندے ہوئے چند جملے میں آکھݨا ضروری سمجھدی ہاں، کیونکہ میں کوئی لندن نہیں ڳئی کھڑی، میں امریکہ نہیں ڳئی کھڑی، میں اپݨے گھر اپݨی پتھاری تے کھڑی ہاں۔ میں چادراں پاتی کھڑی ہاں، تاں میݙے اتے اے قرض ہے، میں تساں ساریں دی بیٹی ہاں، میں کہیں دی دھی ہاں، کہیں دی بھیݨ ہاں، کہیں دی ماں ہاں، بیوی میں اپݨے شوہر دی ہاں۔ اگر میرا محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم چار یا پنج یا ݙو دی اجازت ݙیندا تاں ضرور، ورنہ ایہو ہکو ہی شوہر کافی ہے۔ کیوں کہ مرد ہمیشہ عورت کوں عورت دی نظر نال ݙیہدے، میݙا دل ݙکھدے۔ ارے میرے بھراوو، یا عورت تاں گھر چھوڑ آئے وے، اوہا ماں تاں میں ہاں، اوہا بھیݨ تاں ہاں، اوہا دھی تاں ہاں۔ ہاں، اگر میں بیوی ہاں محمد حسین علوی صاحب نال، اگر تساں مقابلہ کرݨے، اوہو جیہاں تھیوݨے، اوہو جیہی سوہݨی رن چاہندے ہو کہ سوہݨی رن ہووے، تاں ایویں پتھاری اچ ہک ٻئے دے نال رل کے ٻاہوو۔ پردہ کردار دا ہے، پردہ نیت دا ہے۔ میں جݙݨ دا پردہ کیتے، چادر نہیں پاتی، برقع ݙونگا نہیں پاتا، کیونکہ اوندے اچ میں پہلے ٻہوں برقعے پاتن، پردہ کائنا ہا۔ کیونکہ جیڑھے ویلے پردہ تھی ویندے، اوں ویلے سارے محرم تھی ویندے ہیں۔ نیت ویندی وی نہیں کتھائیں۔ تاں ولا ایویں پتھاری، اور جیویں پہلے اساں پتھاری تے ٻاہندے ہاسے، بھیݨیں بھرا بزرگ کٹھے تھی کے ٻاہندے ہاسے، تے اوندے وچ او ہک ڳالھ کریندے ہن، وݙے بزرگ ڳالھیں کریندے ہن، چھوٹیں کوں آہدے ہن، ہاں بھئی کیا سمجھے وے؟ تے او وی کجھ ٻولیندن۔ میں اونویں چھوٹی تھی کے ٻولݨ دی جسارت کریندی پئی ہاں۔ میݙی وی بزم چلدی ہے، ہر ماہانہ ہوندی ہے۔ تے میں ہمیشہ ہک ڳالھ کریندی ہاں، اے شاعر جیڑھے لوگ ہوندن، انتظامیہ واسطے میرا پیغام ہے کہ چار، پنج، چھی، جتنا ݙیکھو پبلک کولوں ٹائم ہے، اتنے شاعر سݙ کے، میں گزارش ہتھ ٻدھ کے کریساں، کوئی ناراض تھیندے تھیوے پیا، لیکن سݙ کے کوئی کوں بے عزتی کروں تاں او تاں زیادہ ناراض تھیسی۔ اساں سݙوں ہی نہ۔ اساں ہر منتھ تاں کریندے ہیں، ہر مہینے تاں اساں کریندے ہیں، اساں ٹارگٹ رکھوں، پنج شاعر سݙوں۔ شاعر دا کلام کوئی پڑھدے پئے ہوندن، لوگ پیسے ݙیندے پئے ہوندن۔ مولوی نعتاں پڑھدے پئے ہن، لکھدا شاعر ٻیٹھے، مولوی کوں پیسے ملدے پئے ہن۔ گلوکار پڑھدا پئے، گلوکار کوں پیسے ملدے پئے ہن۔ او شاعر اللہ دے ٻانھے ہو تے ولی اللہ دے ہو، کیا منگدے تہاݙے کولوں؟ ہک شعر سݨاوݨ آندے، اوہ آہدے وے تھوڑا سݨاؤ۔ انہاں کولوں او شعر وی نہیں وے سݨدے، او روندا ہویا گھر ویندے۔ ٹھیک ہے نا؟ کیونکہ گفتگو کوں ودھیسوں، ٹائم تھوڑا ہے۔ میں اپݨا کلام جتنا تساں شوق نال سݨسو، میں اتنا سݨا کے سٹیج چھوڑ ݙیساں۔ کہ ہر پاسے ذکر جو رب دا ہے، رب کتھ ہے؟ جتھ ہے، کئیں ݙٹھے؟ ہر پاسے ذکر جو رب دا ہے، رب کتھ ہے؟ جتھ ہے، کئیں ݙٹھے؟ بے ہوش تھئے کوئی طور اتے، ٻئے سڑ ڳئے ہن جئیں جئیں ݙٹھے۔ بن ݙٹھے سجدہ تھیندا پئے، نہ تئیں ݙٹھے نہ میں ݙٹھے۔ ایویں کوئی نہیں ݙیکھ وفا سڳیا، محبوب خدا جیویں تئیں ݙٹھے۔ ہر پاسے ذکر جو رب دا ہے، رب کتھ ہے؟ جتھ ہے، کئیں ݙٹھے؟ بے ہوش تھئے کوئی طور اتے، ٻئے سڑ ڳئے ہن جئیں جئیں ݙٹھے۔ بن ݙٹھے سجدہ تھیندا پئے، نہ تئیں ݙٹھے نہ میں ݙٹھے۔ ایویں کوئی نہیں ݙیکھ وفا سڳیا، محبوب خدا جیویں تئیں ݙٹھے۔ اور اڄ جیویں کہ موسم ہے عقیدت حسین علیہ السلام دا ہک شعر۔ حسین کوں عروج ہے، یزید کوں زوال ہے، کمال ہے، کمال ہے، حسین با کمال ہے۔ حسین کوں عروج ہے، یزید کوں زوال ہے، کمال ہے، کمال ہے، حسین با کمال ہے۔ اور حق دے کیتے رنگ ݙتا کربلا دی ریت کوں۔ حق دی خاطر رنگ ݙتا کربلا دی ریت کوں۔ کربلا کوں کر ݙتا حسین لہو توں لال ہے۔ کمال ہے، کمال ہے، حسین با کمال ہے۔ اور اپݨے آستانہ عالیہ گورنہ شریف نال میں عقیدت رکھدی ہاں، اتھاؤں دی مرید ہاں تے انہاں گھر دی نوکر ہاں تے عقیدتاً کہ تہوں در لجپال دے لنگھ آئی ہاں، سک سوز میکوں کر تنگ چھوڑے۔ تہوں در لجپال دے لنگھ آئی ہاں، سک سوز میکوں کر تنگ چھوڑے۔ میں اپݨی ذات کوں بھل ڳئی ہاں، سائیں عشق دی ونگ اچ ونگ چھوڑے۔ تے میݙے مرشد میں بے عملی کوں ݙے ادب شعور دا ڈھنگ چھوڑے۔ لڳا بھاڳ وفا دی قسمت کوں، شاہ نجم نے ایجھیاں رنگ چھوڑے۔ اور بزم شرر اپݨے اوں بزرگ، کیونکہ میں